الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا ربي يسر ولا تعسر عليك توكلت يا ذا الجلال والإكرام ربي زدني علما قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. وقال النبي صلى الله عليه وسلم بعثت لأتمم مكارم الأخلاق أو كما قال عليه السلام. یا الہی جب تک میرے جسم میں جان رہے، یا الہی یا جب تک میرے بدن میں جان رہے، بس میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، الہی گر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں. الہی تو رحیم بھی ہے، تو کریم بھی ہے، تیری ذات سب سے عظیم بھی ہے. تو کرم اپنا عطا مولا، تو کرم اپنا عطا مولا، بس تیرے کرم پہ ہم کو یقین ہے. واجب الاحترام بزرگوں، بھائیوں اور پردے اندر بیٹھ کر سماعت فرمانے والی معززات، مکرمات، اسلامی روحانی بہنوں، تمام قسم کی تعریف اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. درود و سلام دی بارش نازل ہوئے آقا کل ہادی سبل امام الرسول امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ. حضرات محترم،